السلام علیکم، چہ عارف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 3 اگست 2024 ءُ شنبے ءِ روچ ءَ درستاں چہ پیسر سرحال۔ 1 لکھ پگار ءِ سرا انکم ٹیکس ءِ شرح ءِ سرا دوبر چاری کنگ ءِ فیصلہ۔ اے ٹیکس ریلیف ءَ چہ 40 ارب کلدار ءِ فرق کپی۔ مزن وزیر ءَ پگارداریں مردماں ریلیف دئیگ ءِ پرمان داتگ۔ ترک بحریہ ءِ سروک ایڈمرل ارجمند تعطیل اوگلو ءَ نیول ہیڈ کوارٹر اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ Chief of the naval staff admiral محمد امجد خان نیازی ءَ گوں گند ءُ نند۔ محکمہ موسمیات ءِ رد ءَ بحیرہ عرب ءَ چہ طاقتوریں گواتانی رد سندھ ءَ اثرمند کنگ ءَ ایں۔ کراچی ءُ کش ءُ گوری دمگاں وہد وہد ءِ سرا جاہے شنز ءُ جاہے سبکیں ہورانی رد برجاہ۔ مودی کشمیریانی کشت ءُ کوش ءَ کنگ ءَ ایں، مزن نامیں راہشون شہید ءُ زندان کنگ بوتگاں۔ یاسین ملک پاہو ءَ درنجگ ءِ کوشش کنگ بوہگ ءَ ایں۔ حریت راہشون یاسین ملک ءِ لوگ بانک مشال ملک ءِ 5 اگست ءِ حوالہ ءَ ویڈیو بیان۔ 5 سال ءِ تہا 24 ادارہانی نجکاری ءِ منظوری۔ سرکاری نجکاری بیپاری معاملات ءَ بنجاہ ءِ دزمانجنی ءَ کم کاں۔ بنجاہ ءَ ایوک ءَ اسٹریٹجک ءُ اژدری ایس او ویزاں داں نز۔ منافع دیوکیں ادارہانی نجکاری ءِ سرا چار ءُ بچار کنگ بیت۔ مشرق وسطی ءَ جنگی آپی گراب دیم دئیگ ءِ پرمان ءَ گوں امریکی فوج ءَ دمگ ءَ زمینی میزائل ڈیفنس سسٹم ہم گیش کتگ۔ غزہ ءَ بمباری ءِ رد برجاہ، گوستگیں 24 کلاکانی تہا دگہ 30 فلسطینی شہید، بازینے ٹپی۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ پگارداریں مردماں ریلیف دئیگ ءِ پرمان داتگ۔ 1 لکھ پگار ءِ سرا انکم ٹیکس ءِ شرح ءِ سرا دوبر چاری کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ سرکار ءَ بجٹ 1 لکھ کلدار ماہینی پگار ءِ سرا انکم ٹیکس ءِ شرح 2.5 درسد ایں۔ اے انکم ٹیکس کمی ءَ سرجم ءَ واتر زورگ بوت کنت۔ اے ٹیکس ریلیف ءَ چہ 40 ارب کلدار ءِ فرق کپی۔ انکم ٹیکس ءِ کمی ءِ ہلاسی ءَ چہ محصولات ءِ فرق پی ایس ڈی پی ءَ کم کنگ ءُ سرجم کنگ بیت۔ کابینہ ءِ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹیکس پیئر ءِ سرا گیشیں ٹیکس ءِ بار لڈگ شر نہ ایں۔ سیلری کلاس ءَ مشکلانی احساس ایں، ہمے واستہ 200 یونٹ کارمرز کنوکیں صارف 3 ماہ ءَ داں تحفظ دئیگ ءِ واستہ 50 ارب کلدار دئیگ بوتگ۔ انڈسٹریز ءِ واستہ 8.5 کلدار 1 یونٹ ءِ لین ءِ نیاد کنگ بوتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ پاور سیکٹر ءُ ایف بی آر شر نہ بوت گڑا چو مہ بیت کہ ملک ءِ بوجیگ زیرآپ بہ بیت۔ ترک بحریہ ءِ سروک ایڈمرل ارجمند تعطیل اوگلو ءَ نیول ہیڈ کوارٹرز اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ ءُ chief of the naval staff admiral محمد امجد خان نیازی ءَ گوں گند ءُ نند کتگ۔ نیول ہیڈ کوارٹر ءَ آیگ ءِ سرا نیول چیف ءَ ہاسیں مہمان وش آتک کتگ ءُ پاک بحریہ ءِ دستہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ ترک بحریہ ءِ سروک ءَ یادگار شہیدانی سرا پلانی چادر ایر کتگ۔ ترک نیول چیف ءَ پاک بحریہ ءِ سروک ءَ گوں آئی ءِ کارگس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہواریں دلچسپی ءُ پیشہ ورانہ امور، دمگی میری ٹائم سیکیورٹی ءِ جاورھال ءُ دو نیمگی زری کمک ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ دوئیں زری فوج ءِ نیام ءَ ہیلکاری، دو نیمگی تر ءُ تاب، زری مشکانی برجم دارگ ءَ ہوار جتا جتائیں تک ءُ پہنات ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ نیول چیف ءَ ریجنل میری ٹائم سیکیورٹی پیٹرولز ءِ وسیلہ ءَ دمگ ءَ میری ٹائم سیکیورٹی ءُ امن ءُ ایمنی ءِ سدکی جوڑ کنگ ءِ واستہ پاک بحریہ ءِ گامگیجانی سرا چمشانک داتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ بحیرہ عرب ءَ چہ طاقتوریں گواتانی رد سندھ ءَ اثرمند کنگ ءَ ایں۔ کراچی ءُ کش ءُ گوری دمگاں وہد وہد ءِ سرا جاہے شنز ءُ جاہے سبکیں ہورانی رد برجاہ ایں۔ کراچی ءَ مرچیگ ءَ چہ داں 6 اگست ءِ نیام ءَ تیزیں گوات ءِ کشگ ءُ گرند ءُ گروک ءِ ہمراہی ءَ ہور بوت کنت۔ اے نیام ءَ کراچی ءِ چندے دمگاں نیامی درجہ ءِ ہور ءِ گمان ایں۔ دوشنبے ءَ چہ چارشنبے ءِ نیام ءَ تیزیں ہور ءِ گمان ایں۔ کراچی ءَ ہور ءِ یک یا دو تیزیں اسپیل ہم بوت کناں۔ لہتے دمگاں 40 ءَ چہ 60 ملی میٹر ءَ داں ہور ءِ گمان ایں، وہدے کہ بازیں دمگاں اے سرجمیں اسپیل ءِ نیام ءَ 100 ملی میٹر یا ایشی ءَ چہ گیش ہور بوت کنت۔ حریت راہشون یاسین ملک ءِ لوگ بانک مشال ملک ءَ گوشتگ کہ 5 اگست 2019 ءَ ہندوستان ءَ کشمیریانی حقانی سرا ڈاکہ جتگ۔ 5 اگست 2019 ءِ بابت ءَ داتگیں بیان ءَ مشال ملک ءَ گوشتگ کہ کشمیریانی کشت ءُ کوش کنگ بوگ ءَ ایں۔ مزن نامیں راہشون قید ءُ زندان کنگ بوتگاں۔ یاسین ملک پاہو ءَ درنجگ ءِ کوشست کنگ بوگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ آجوئی جنز ءَ کشمیریانی ہمکوپگ ءَ اوشتاتگیں۔ سرجمیں دنیا ءَ جاہمنندیں کشمیری ءُ پاکستانیانی گوشگ ایں کہ مقبوضہ کشمیر ءَ قید ءُ بند کشمیریانی ہمراہ ایں۔ 5 اگست 2019 ءَ ہندوستان ءِ حاکم گل بی جے پی ءَ آئین ءِ آرٹیکل 370 ہلاس کتگ ءُ مقبوضہ کشمیر ءِ ہاسیں ارزشت ءُ بستار ہلاس کتگ۔ چرے گامگیج ءَ ملک ءِ ایدگہ بہراں چہ سیادی داروکیں مردماں مقبوضہ کشمیر ءَ لوگ ءُ جاگہ گرگ ءُ اودا دائمی آباد بوگ ءِ حق رستگ۔ کابینہ ءِ نجکاری کمیٹی برائے ملکیتی ادارہ ءَ 5 سال ءِ تہا 24 ادارہانی نجکاری ءِ منظوری داتگ۔ نجکاری کمیشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ دگہ ایس او ایز ءَ ہوار کنگ ءِ فیصلہ درجہ بندی ءِ سرجم بوگ ءَ پد کنگ بیت۔ سرکاری نجکاری بیپاری معاملات ءَ بنجاہ ءِ دزمانجنی کم کاں۔ بنجاہ ایوک ءَ اسٹریٹجک ءُ اژدری ایس او ویز ءَ داں نز کنگ ءَ ایں۔ کمیٹی ءِ گوشگ ایں کہ منافع دیوکیں ادارہانی نجکاری ءِ سرا چار ءُ بچار کنگ بیت۔ کمیٹی سرکاری ملکیتی ادارہانی درجہ بندی ءَ کنگ ءَ ایں۔ او جی ڈی سی ایل ءِ شیئراں پٹرولیم ڈویژن ءَ دئیگ ءِ سرا ہم چار ءُ بچار کنگ بوتگ۔ مالی سال 2024-25 ءِ واستہ کمیشن ءِ بجٹ ہرچ ءُ درچانی منظوری ہم دئیگ بیت۔ روانیں مالی سال ءِ واستہ کمیشن ءِ بجٹ ءِ زر 8169 ملین کلداراں۔ ہما ادارہانی کہ نجکاری کنگ بیت، آہانی تہا ہشت لین ءِ بار ءُ بانگ کنوکیں کمپنی، جام شورو جنریشن کمپنی، پاکستان ٹیکسٹائل کمپنی، اسٹیٹ انجینئرنگ کارپوریشن ءُ ٹیلی فون انڈسٹری ہوار ایں۔ جولائی 2024 ءِ گڈی ہپتگ ءَ ہپتگی گران بہائی گوستگیں بازیں ہپتگانی کمتریں حد ءِ سرا ایں۔ سرکاری حساب داد ءِ ردا ایشی ءِ مزنیں سبب وردنی چیز ءُ توانائی ءِ نیاداں کمی ایں۔ شماریات ءِ ادارہ ءَ روانیں ہپتگ ءَ گران بہائی ءِ شرح 0.12 درسد کمی بوتگ۔ گوستگیں 5 ہپتگانی تہا اے اولی کمی ایں۔ رپورٹ ءِ ردا ڈیزل، پیٹرول، آرت، موز ءُ سگریٹ ارزان بوتگ ءُ مرگ ءِ گوشت، ہیک، گوکی گوشت، برنج، سیرک، پیماز ءُ ایل پی جی گران بوتگ۔ اے ہپتگ ءِ نیام ءَ 24 چیزانی نیاداں گیشی بوتگ کہ ایشی ءَ ابید ہپت چیزانی نیاداں کمی بوتگ ءُ 20 چیزانی نیاد یک ماپ بوتگ۔ ٹویوٹا ءَ پد پاک سوزوکی ءَ ہم گاڑیانی برآمد کنگ بندات کتگ۔ پاک سوزوکی ءَ ایس I F C ءِ سہولت کاری ءِ سبب ءَ گاڑیانی برآمد کنگ بندات کتگ۔ کمپنی ءِ سی ای او ءَ جار جتگ کہ کمپنی بنگلہ دیش ءُ افغانستان ءَ گاڑی ایکسپورٹ کنگ ءَ ایں۔ پاک سوزوکی 1997 ءَ جاپان ءَ گاڑی ءُ آٹو پارٹس برآمد کنگ ءَ ایں کہ ایشی ءِ تہا سافٹ ویئر ءُ موٹر سائیکل ءِ اسپیئر پارٹس ہم ہوار اَنت۔ مردان ءَ سی ٹی ڈی ءُ پولیس ءِ ہواریں آپریشن ءِ نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ، وہدے کہ سی ٹی ڈی پنجاب ءَ جتا جتائیں شہراں کاروائی کنان ءَ سئے ناشرکار دزگیر کتگ۔ سی ٹی ڈی ءَ پولیس ءِ ہمراہ مردان ءِ دمگ کاٹلنگ ءَ ٹارگٹ آپریشن کتگ۔ آپریشن ءَ ناشرکارانی کمانڈر باسط جنگ بوتگ۔ کاروائی ءَ دگہ سئے ناشرکار جنگ بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ سی ٹی ڈی پنجاب ءَ فیصل آباد، جہلم ءُ چکوال ءَ کاروائی ءِ نیام ءَ سئے ناشرکار دزگیر کتگ۔ فیصل آباد ءَ چہ داعش ءِ ہاسیں کمانڈر ءَ ہوار دگہ دو ناشرکار دزگیر کنگ بوتگ۔ دزگیر بوتگیں ناشرکارانی پجار عبدالوہاب، سیف اللہ ءُ خرم عباس ءِ نام ءَ بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءَ گوشتگ کہ ناشرکاراں چہ تراکناکیں مواد، سئے ڈیٹونیٹرز، 8 فٹ فیوز وائر، دو آئی ای ڈی بمب، تیر، سلاہ، موبائل فون ءُ نقدیں زر برآمد کنگ بوتگ۔ روانیں ہپتگ ءَ 952 کومبنگ آپریشنانی نیام ءَ 506 شکی مردم دزگیر کنگ بوتگ ءُ اے آپریشنانی وھد ءَ 3256 شکی مردماں چہ جست ءُ پرس ہم کنگ بوتگ۔ ہم عوام، بیائے اے بابت ءَ چاریں یک ہاسیں رپورٹے۔ مئے در ذمہ واریانی کسہ ملک ءَ چہ در کپتگ ءُ جہانی تک ءَ نامدار بوگ ءَ ایں۔ مرچی ما سرکار ءِ نزوری یا نااہلی ءِ گپ ءَ نہ جنیں، مرچی ما مہلوک ءَ مہلوک ءِ جند ءِ ذمہ واریانی اور در ذمہ واریانی نیمگ ءَ دلگوش کنائینگ ءِ کوشش کنیں۔ سمندر پار پاکستانیانی بنجاہی وزیر ءَ گوشتگ کہ درملک ءَ جاہمنندیں پاکستانیانی تب ءُ رویہ ءِ بابت ءَ بازیں شکایت رسگ ءَ ایں ءُ ہمے سبب ءَ چہ آہاں قانونی جیڑہانی دیمپانی کنگ کپگ ءَ ایں۔ ما ہر جاہ ءَ رویں اودا منی اسٹیٹ جوڑ کنگ ءِ کوشش کنیں، بلے ہما ملک ءَ کہ تو روئے گڑا اود ءِ قانون ءِ اطلاق شمئے سرا بی۔ بدبھتی ءَ چہ مئے پجار پروفیشنلسٹ بوگ ءِ بدلا ردیں کارستانیانی تہا بوگ ءَ ایں۔ درملک ءَ نشتگیں مردم پاکستانی نیوز چینلز باز چاراں ءُ سرجمیں روچ پاکستانی سیاست ءِ تہا مان گیشتگاں۔ پاکستان ءَ کہ ہما سیاسی ءُ فرقہ وارانہ بہر ءُ بانگ ایں، آ ہم درملک ءَ شتگ۔ پاکستان ءِ پاسپورٹ دنیا ءِ چارمی بدتریں پاسپورٹ جوڑ بوتگ۔ جہانی تہنائی اے وہدا مئے بہت ءُ نصیب جوڑ بوتگ۔ مڈل ایسٹ ءَ ہما ملکاں چہ درستاں گیش شکایت ایں، آ ملکانی تہا پاکستان ہم ہوار ایں۔ ترکی ءُ چین ءَ پاکستان ءِ امیج گڈی ساہ زورگ ءَ ایں۔ ایدگہ دنیا ءَ مئے امیج سرجما ہراب بوتگ۔ دبئی ءَ پاکستانیاں گوں کوٹہ ءِ ہلاپ ورزی، ملائیشیا ءَ مردمانی کولبند سرجم بوگ ءَ پد آہانی درقانونی جلگ ءِ سرا جی سی سی ملکاں پاکستانی ورکرانی تب ءُ رویہ ءِ سرا بژن پدر کتگ۔ ایشی ءِ تہا دبئی ءَ زالبولاں گوں ناروائیں تب ہوار ایں۔ یو اے ای ءَ 24 شہرانی سرا بے جاریں بندش جتگ۔ قطر ءَ پاکستانی لیبر ءِ ہیلمٹ سرا کنگ ءَ چہ مکن کنگ مزنیں جیڑہ ئے جوڑ بوتگ۔ اے جیڑہانی سبب ءَ مشرق وسطی ءِ بدلا افریقہ ءِ ارزانیں لیبر ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ بوگ ءَ ایں۔ اے گپاں اگاں کجام ہم کمی پش کپیت، آ مئے سفارت خانہ سرجم کن۔ اے جیڑہاں چہ گیش ءُ گیوار ءِ واستہ اژدری ایں کہ ہمینچو لیبر ڈن ءَ دیم دیگ بہ بیت، آ ٹریننگ دیگ بہ باں۔ جی سی سی ملکانی شکایتاں دور کنگ ءِ واستہ سرکاری تک ءَ پالیسی جوڑ کنگ بہ بیت۔ مشرق وسطی ءَ جنگی آپی گراب دیم دیگ ءِ پرمان ءَ گوں امریکی فوج ءَ دمگ ءَ زمینی میزائل ڈیفنس سسٹم ہم گیش کتگ۔ برطانیہ ءِ ہال رسانکی ادارہ ءِ ردا پینٹاگون ءِ نیمگ ءَ چہ مشرق وسطی ءَ امریکی جنگی بالی گرابانی اسکواڈرن دیم دیگ بوتگ۔ امریکی وزیر دفاع ءَ مشرق وسطی ءُ یورپ ءَ بیلسٹک میزائلاں جنگ ءُ دور دیگ ءِ قابلیت داریں گیشیں نیوی کروز ءُ ڈسٹرائر روان دیگ ءِ منظوری داتگ۔ پینٹاگون ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ گوشگ بوتگ کہ امریکی فورسز ءِ پاریزگ ءُ اسرائیل ءِ حفاظت ءِ واستہ امریکی دفاعی پوزیشن وہد وہد ءِ سرا بدل کنگ بیت، تانکہ ہرچ اشتاپی جاورھال ءِ گر ءُ دار بوت کنت۔ امریکہ ہمک وڑیں اشتاپی جاورھال ءِ پسو ءِ دئیگ ءَ تیار ایں۔ غزہ ءَ بمباری ءِ رد برجاہ اِنت، دگہ گیشیں 30 فلسطینی شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ فلسطینی رسانکدر ءِ ردا غزہ ءِ جتا جتائیں دمگاں بمباری ءَ چہ سئے زہگاں ہوار ہشت فلسطینی شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ خان یونس ءَ لوگ ءِ سرا ارش ءَ چار مردم شہید بوتگ۔ زیتون میتگ ءَ لوگ ءِ سرا گولہ گواری ءَ چہ یک جنکے شہید بوتگ۔ المغازی کیمپ ءَ حسنی مسیت ءِ نزیک ءَ ڈرون ارش ءَ دو فلسطینیاں شہادت ءِ جام نوش کتگ۔ بوریج پناہ گیر کیمپ ءِ سرا ارش ءَ یک زہگے شہید بوتگ۔ فلسطینی شہیدانی کل کساس 39500 بوتگ۔ ارش ءَ 91000 ءَ چہ گیش مردم ٹپی آں۔ غزہ ءَ ورد ءُ وراک ءِ کمی ءِ ہترناکیں دروشم زرتگ۔ 10 لکھ ءَ گیش مردماں وتی لوگ ءُ جاہ یلہ داتگ ءُ دوریں سیمسری دمگاں کسمپرسی ءِ زند گوازینگ ءَ لاچار آں۔ پیرس اولمپکس ءَ بہر زوروکیں ہپت ءَ چہ پنچ پاکستانی ایتھلیٹس ءِ سفر ہلاس بوتگ۔ نوں ایوکا شوٹر غلام بشیر ءُ ارشد ندیم پش کپتگ۔ پیرس اولمپکس ہپتمی روچ ءَ میڈلز ءِ جنگ ءَ چین 13 گولڈ، ہپت سلور ءُ دو برونز میڈلاں گوں اولی پوزیشن ءِ سرا ایں، وہدے کہ امریکہ نو گولڈ، 17 سلور، 15 برونز ءِ میڈلاں گوں دومی نمبر ءَ ایں۔ میزبان فرانس نو گولڈ، 11 سلور، 11 برونز میڈلاں گوں سیمی، برطانیہ نو گولڈ، ہشت سلور، ہشت برونز میڈلاں گوں چارمی، آسٹریلیا ہشت گولڈ، شش سلور، پنچ برونز ءَ گوں پنچمی، جاپان ہشت گولڈ، سئے سلور ءُ شش برونز میڈلاں گوں ششمی، وہدے کہ زرباری کوریا ءَ ہپت گولڈ، پنچ سلور ءُ چار برونز میڈلاں گوں ہپتمی پوزیشن گپتگ۔ پیرس اولمپکس ءَ بہر زوروکیں ہپت ءَ چہ پنچ پاکستانی ایتھلیٹس ءِ سفر ہلاس بوتگ۔ نوں ایوکا امیت پش کپتگ شوٹر غلام بشیر ءُ ارشد ندیم ءِ۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔